بسم اللہ الرحمن الرحیم۔ چہ احساس ویلفیئر بلوچستان نیمگا من ملا لیاقت ولی۔ انچو کہ یک پوسٹے ما کسانی ایر کتگا، ساجد بلوچ۔ ساجد 3 ماہ بی کہ نادراہیں اور ساجد ءِ سے چار کسانکیں گہاراں اور ساجد ءِ پت ہم نشہ ءِ آماچ ایں اور شان کرا نہ علاج ءِ زر ہست اور نہ کہ شانی ورگ ءِ ترتیب۔ یہ درگتا احساس ویلفیئر بلوچستان ءَ ساجد ءِ علاج ءِ ڈبہ وتی کوپگاں زرتگ۔ ما ہما واجہ و برات و بانکیں گہاراں کہ ملک در ملک ءَ نشتگاں، گوں ادارہ ءَ ہمراہداری بکناں تاکہ ادارہ ساجد ءِ واسطہ جہد بکنت۔ ساجد صحت مند بہ بیت، وتی کار روزگار ءَ بکنت، چو پیسری وڑا وتی کسانکیں گہاراں اور وتی مات ءَ شریں وڑیا ایشانی حیال ءَ داشت بکنت۔ السلام علیکم۔ انا، مئے علاج ءَ بکن، مئے انا کمی لوگ والا کسے نے۔ ما کہ برا لوگے براتوں، منی چار گوارا منی علاج ءَ بکنے، مئے مدد ءَ بکنے، مئے لوگ بھی انچوشے، مئے واسطہ ورگ ءِ واسطہ ہچ نے۔ ما ورگ تو برداشت کنے نی، علاج ءَ منی بکنے۔ السلام علیکم۔ منی برات کسانی عمری، منی برات ءَ کار کتا۔ منی پت مارا ندا، منی پت نشہ کاں۔ بس ما یہ چاہیں منی برات وش بہ بی۔ شما اللہ ءِ واسطہ منی برات ءَ بس خالی صحیح بکنیتا۔ ما شد بھی برداشت کنی، صرف منی برات صحیح بہ بی۔ کسانی عمر ءَ اشی ءَ کار کتا منی برات ءَ۔ یہ بیماری انی مارا برداشت نہ بی۔ ادا بچہ یہ لوگ پرش ایں۔ ہمے لوگ پرشا اے وپساں اور چار گونڈو گہار انتے اور ساجد ہمے نادرا یہ کنڈانی توکا بی بسترا وپتگ انت۔ انشاءاللہ ما جہد کنیں کہ شاں بستر ترتیب بی، راشن ترتیب بی اور اشی علاج بی۔ یہ دزبندی مارا گوں کل بلوچ راجا کہ یہ گرانی مشکلیں وہداں یہ غریب بزگ لاچار ہمراہداری بکنیں تاکہ اللہ پاک شفا بدنت۔ شمارا ایشانی لوگ ہم پیش دات، لوگ پرش ایں، نہ بستر، نہ ورگ ترتیب، نہ علاج۔ اللہ پاک شیا صحت داں اور مارا و شمارا جہد کنگی گنت۔ وتی وسا، وتی گنجائش مطابق مارا و شمارا ساجد ہمراہداری کنگی گنت۔ اور ہرچ واجہیں براتے بانکیں گہاری ہمے ویڈیو کلپا چاری دیما شیئر بکنت اور ہمے اکاؤنٹ نمبر یا کہ ہمے دیما داتگیں نمبراں گوں شما رابطہ کت کنے اور تی کمکاں دیم دات کنے اور انشاءاللہ ما شمارا وقتاً پہ وقتاً ساجد احوالاں دیں۔ شما ہر کجا ات مدامی سلامت باتے۔